ويڙها وسندا سنڌ ٿيندي خوشحال جي سري هيٺ اڄ ٺٽو پريس ڪلب ۾ عوامي فورم پاران هڪ مچ ڪچهري رکي وئي آهي ان حوالي سان هتي ڪجهه دوست موجود آهن اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪريون ته اهي ڇا ٿا چون. سنڌي قوم سنڌ جي تاريخ آهي ته خوشحال سنڌ وطن ڌرتي سنڌ جون ثقافتون آهن ۽ هر سال جيان هن سال به ۽ سنڌ جو جيڪو گڏيل طور تي جيڪو سڀ سنڌي ماڻهو اسين جيڪو اڄ ثقافتي ڏهاڙو ملهائي رهيا آهيون ۽ اهي قومون زنده هونديون آهن جيڪي پنهنجي ثقافتن کي زنده رکنديون آهن ۽ اڄ جي دوستن ان روايت کي برقرار رکي ڪري اها تاريخ رقم ڪئي آهي. هر سال جيان هن سال به جيئن توهان ڏسو ته سڄي جيڪا سنڌ آهي اها جرڪي پئي آهي ۽ سنڌ پنهنجي تاريخ پنهنجي تمدن ۽ پنهنجي روايت ۽ رواداري کي برقرار رکندي هي مچ ڪچهريون راڳ رنگ جون محفلون جيڪي آهن سي زور شور سان جاري آهن اڄ هن وقت ٺٽي پريس ڪلب ۾ هي وڏي تقريب آهي شاندار تقريب آهي ۽ ان سان سڀاڻي به هتي وڏي شاندار تقريب رکيل آهي جنهن ۾ سگهڙن جنهن ۾ سنڌ جا نالي وارا راڳي آهن فنڪار آهن صوفي فنڪار آهن. سڄي سنڌ گڏ ٿي آهي اسان کي ڏاڍي خوشي آهي جڏهن هر سنڌي جي ڪلهي ۾ اجرڪ آهي ان جي چهري تي مرڪ آهي اسان کي ڏاڍي خوشي آهي لاڙ عوامي فورم جا سڀ دوست جيڪي اڄوڪي هن پروگرام جي مينيجمينٽ اسان سڀني دوستن کي جس ٿا ڏيون سنڌ جو ڏهاڙو اسان لاء عيد جو ڏهاڙو آهي اسان هن عيد جي ڏهاڙي کي هڪ خوشي نموني ملهائڻ ٿا چاهيون ۽ آئون سڀني سنڌين کي اهو پيغام ٿو ڏيان ته ثقافت رڳو ٽوپي ڪلچر ناهي، ثقافت توهان جي ماڻهن جي وارثي آهي، سنڌين جي وارثي آهي. ته اميد آهي توهان سڀ خيريت سان هوندا اسان جي مطلب اڄ تقرير جو عنوان ئي اڄ سنڌي ڪلچر کي پروموٽ ڪرڻ جو آهي سنڌي ڪلچر پنهنجو تمام ئي هڪ اهڙو ڪلچر آهي جنهن ۾ اسان سڀ ٻڌي ڪري ٻڌي ۾ هلندا به آهيون ۽ سڀئي ڀائيچاري جو اظهار ڪندا آهيون سنڌ جو ڪلچر سنڌ جو سنڌ جا ماڻهو سنڌ جو ڪلچر سنڌ جي رياست جيڪي ڪجهه به آهي سنڌ جي رهڻي ڪرڻي جيڪو به ان کي اسان پروموٽ ڪري سنڌي پٽڪا سنڌي اسان سنڌي جوڙي سنڌي هر شيء کي پروموٽ ڪندا آهيون اڄ جو تقرير جو مطلب مضمون عنوان اڄ تقرير جيڪي رکي وئي آهي سڀ سنڌي ڪلچر کي پروموٽ ڪرڻ لاء رکي وئي آهي ائين ئي اسان پنهنجو جذبو انهي سنڌي ڪلچر جي لحاظ سان اسان ريلين جي ريلين جي ٿرو.